پٽ ڀورا، ائين صفا ماٺ ڪيون ويٺو آهين. ابا، ڌڪ ڏکيا لڳا آهني ڪيا؟ ڪي ڳالهه ڪينهي. پر مون جي اندر ۾ جيڪا ڳالهه آهي نه، اها مون کي جهوري ٿي جهوري اما. توهان جي ان جهوريء لاء مون بندوبست ڪري ڇڏيو آهي. پنهنجو ڪم سڌو ٿي ويندو. تون الڪو مڪر. مائي تنهنجون ڳالهيون مون کي اجايو ٿيون لڳن ۽ منهنجي سامهون اهي فضول ڳالهيون مڪندي ڪر. پٽ، اهي ڳالهيون هيار توکي فضول ٿي لڳي، پر جڏهن لاڏي گهر ايندي نه تڏهن ويهي ڏسج. مان مون کي ڪنهن به شيء جي ضرورت ڪينهي، ڪينهي مون کي ضرورت. تون اجايو ماڻهن جي اڳيان منهنجي ويهانء جون ڳالهيون مڪندي ڪر. پوء تون ائين سڄي ڄمار اڪيلو ويٺو هوندين ڪه؟ مان سورهيه جي هوندي ٻيو ڪجهه ڪين ٿو سوچي سگهان. پر پٽ، هوء نڀاڳي سوري توهه کي ٿڏي ٿتڪاري هلي وئي. ڀلي ڪجهه به هجي، پر آئون سورهيه سان ڌوڪو ڪين ڪندس. ڌوڪو ته هن نڀاڳي توهه سي ڪيو آهي، جو ائين پوتي ڪلهي تي رکي هلي وئي. اما مون کي هت سک سان ويهڻ ڏيندينء ڪه نه؟ اما صاحب، اي هاڻي وير ڪينهي، ائين سمجهه ته چنيسر هاڻي ڪجهه ڏينهن جو مزمان آهي. ماسد، تو چيو پئي ته هن رن کي حويلي مان ڪڍي پوء چنيسر خان جو ڪم تمام ڪنداسون. اي ماسد، هي رن به وئي ته چنيسر به ويو. تون ٿورو وقت انتظار ڪر، انتظار. آئون ته هاڻي ڏينهن ڳڻي ڳڻي ٿڪجي پيو آهيان. اي ماسات هو ڏينهن به ختم ٿيندا، اي تون رک الله تي. ماسات الله تي رکي رکي منهنجا ته هاڻي حال ئي هيڻو ٿي ويا آهن. اي ماسات تون هاڻي ترس، اي آئون تو لاء شيرو رڌيو آهي، آئون هينئر کڻي ٿي اچان. شيرو ته توکي مان ٿي کارايان. ڀائي مون تي هٿ نه کڻ. توکي ڌڪ نه هڻان ته پوء ڇا ڪيان هان؟ روز اچي هتي تماشو هنيو اٿئي. مائي مائي خدا کي مڃ. وڃان ٿو وڃان ٿو. نڪر هتان نه ته چنيسر کي سڏ ڪندس. وڏو آيو آهي عشق ڪمائڻ. نڪر هتان. ماسات او ماسات ماسات اي ماسات! هي ماسات وري ڪيڏي ويو؟ هي مون رموڙو آيو هوندو، ان ڪري ڀڄي ويو هوندو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.